جیکوں ڈھیل ملے او مجرم بݨ ویندا رہندے۔ جیکوں ڈھیل ملے، کیا کریندے ہو؟ بندے قتل کیتا ہووے، پرچہ تھی ڳیا ہووے، انکوائری، پرچہ، ساریاں چیزاں بھگتا کے بندہ جیل اچ، 6 مہینے سال دے بعد ٻاہر آسی، 10 قتل ٻئے کریسی۔ 10 قتل۔ کہیں اوندا کجھ وڳاڑیے؟ کیا خیال ہے؟ جیڑھے ویلے چور دی حمایت ہووے، چور چوری اچ زیادہ تھی۔ ایہو کجھ ساݙے معاشرے چلدا پیا۔ ایہو کجھ۔ جیڑھا بندہ چنڳا ہے، او تاں کوئی پچھدا ہی نہیں۔ جیڑھا چور ہے، اوندی کنڈ تھپݨ والے زیادہ ہن۔ حضرت وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زیب ہے۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہووے امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار علماء کرام، معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، قرآن کریم دی ہک آیت کریمہ دا مختصر جیہاں حصہ تساں احباب دے سامݨے تلاوت کیتے۔ دعا ہے اللہ تعالیٰ شرح صدر فرماوے، سمجھݨ سمجھاوݨ دی توفیق بخشے اور عمل کرݨ دی وی توفیق عطا فرماوے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی حدیث مبارکہ ہے، من يرد الله به خيرا يفقهه في الدين۔ اللہ تبارک و تعالیٰ اپݨے بندیاں دے وچوں جس بندے دے نال خیر دا ارادہ کرے، بھلائی دا ارادہ کرے، بھلا کرݨ دا ارادہ کرے، اپݨی رحمت نازل کرݨ دا ارادہ کرے، اور اللہ اپݨے بندے دے وچوں کہیں بندے کوں برکت ݙیوݨ دا ارادہ کرے، زندگی دے اندر سلامتی عطا کرݨ دا ارادہ کرے، تے اللہ تعالیٰ کیا کریندے؟ يفقهه في الدين، ایسے بندے کوں اللہ اپݨے دین متین دی سمجھ عطا کر ݙیندے۔ گویا کہ جیڑھے بندے کوں موجودہ دور وچ دین دی سمجھ ہے، دین دا پتہ ہے، دین دا تعارف ہے، بندہ دیندار ہے، تاں سمجھو اوندے نال اللہ نے خیر دا پروگرام بݨایا ہویا۔ ول اوندے گھر وچ ہی خیر ہے، اوندی زندگی وچ ہی خیر ہے، اوندے کاروبار وچ ہی خیر ہے۔ ساری دنیا شر پیدا کرݨ دی کوشش کرے، اوکوں شر نہیں ݙے سڳدی، کیونکہ آپ دی حدیث سچی ہے، اوندے معاملات وچ خیر ہے۔ کیڑھے بندے دے معاملات؟ جیڑھا بندہ دین دی سمجھ بوجھ رکھدے، دین دا جیکوں پتہ ہے۔ اور جیکوں دین دا پتہ نہیں، جیکوں دین دی سمجھ نہیں، او خیر دی امید کیویں رکھ سڳدے؟ اللہ ولوں برکت تے رحمت دا سوال کیویں کر سڳدے؟ اے ناممکن ہے۔ خیر ہووے تے دینداری نہ ہووے، اے نہیں ہو سڳدا۔ دینداری ہووے تے خیر نہ ہووے، اے وی نہیں ہو سڳدا۔ خیر اگر کوئی بندہ چاہندے، اگر بندہ چاہندے میرے نال بھلا تھیوے، اگر بندہ چاہندے میرے نال اللہ ولوں خیر تھیوے، تے اوکوں چاہیدا ہے او کیا کرے؟ دین دی سمجھ رکھے، دین کوں سمجھݨ دی کوشش کرے۔ تہاݙے ساݙے جتنا وی اڄ حالات ہن نا، اوندی مین جیڑھی وجہ ہے، او ایہا ہے کہ ساݙے اندر دینداری کائنی۔ یعنی دین دے دعوے دار ہیں، لیکن دیندار کائنی سے۔ دعوے دار ہووݨا ہک علیحدہ بات ہے، تے دیندار ہووݨا ہک علیحدہ بات ہے۔ میں دین دے دعویٰ کرݨ والے وچوں ہاں، لیکن میرے اندر دین ٻہوں مشکل ہے۔ دینداری کائنی ساݙے۔ دار آہدن گھر کوں، دین معنیٰ دین، دیندار۔ ایسا بندہ دیندار ہووے کہ اوندے گھر دے معاملات وچ دین ہووے، اوندی زندگی دے ہک ہک معاملے وچ وی دین ہووے۔ لیکن ساݙے اندر مین جیڑھا ایشو ہے، سیلاب دی وجہ، مہنگائی دی وجہ، ناچاکی دی وجہ، اختلافات دی وجہ، جھڳڑے دی وجہ، جیڑھی میکوں سمجھ آئی ہے نا، او اے ہے کہ اساں بے دین بݨے۔ ساݙے اچ دین کائنی، اگر دین ہووے تے معاملہ سارا ٹھیک ہے۔ صحابہ کرام اچ خیر آئی، برکت آئی، رحمت آئی، اوندی وجہ اے آئی کہ انہاں دے اندر دین آ، او دین کوں سمجھدے ہن۔ جیڑھا قصائی آ، گوشت جانور دا ذبح کر کے سیل کرے آ، تے او پہلے دیندار ہوندا، پچھے گوشت ویچے آ۔ انہیں وچوں جیڑھا آڑھت دی دکان لاوے آ، او پہلے دیندار ہوندا، ول آڑھتی ہوندا۔ صحابہ کرام وچوں جیڑھا کپڑے دا کاروبار کرے آ، او پہلے دیندار ہوندا، ول کپڑے دا کاروبار کرے آ۔ تاں کر کے او ناپ تول اچ کمی نہ کریندے ہن، ڈنڈی نہ مریندے ہن، خیانت نہ کریندے ہن، دھوکہ نہ ݙیندے ہن، جھوٹ نہ ٻولیندے ہن، جھوٹی قسم نہ چیندے ہن۔ اور کہیں دا حق نہ کھاندے ہن۔ اوندی وجہ ایہا ہے کہ انہیں اچ دین موجود ہے۔ اڄ ساݙے اچ دینداری کائنی۔ تساں شادیاں ݙیکھ گھنو، دین دے مطابق ہے؟ نہیں۔ تساں جنازے، تدفین اور ساݙے جیڑھے آخری رسومات ہن، انہیں کوں ݙیکھ گھنو، دین دے مطابق ہے؟ نہیں۔ ساݙیاں دکاناں ݙیکھ گھنو، مارکیٹیں اچ ٻیٹھے ہوندے ہیں، کیا اساں او دین دے مطابق ٻیٹھے ہوندے ہیں؟ نہیں۔ ساݙا لباس ݙیکھ گھنو، دین دے مطابق؟ نہیں۔ ساݙا چہرہ ݙیکھ گھنو، دین دے مطابق؟ نہیں۔ کݙاہیں ساݙی زبان تے اللہ دی تسبیح نظر آئی ہووے، ساݙے چہرے تے دین نظر آیا ہووے، ساݙے اخلاق اچ دین نظر؟ فارمیلٹی ہے، کاغذی کارروائی ہے، ݙیکھا ݙیکھی ہے، چلدا پیا کم۔ جب تک صحیح معنی بندہ دیندار نہ بݨے، اللہ ولوں خیر نہیں آ سڳدا، اللہ ولوں رحمت نہیں آ سڳدی، اللہ ولوں برکت نہیں آ سڳدی۔ یاد رکھائے، صبر دی توفیق اوکوں ملدی ہے جیڑھا دیندار ہووے، شکر دی توفیق اوکوں ملدی ہے جیڑھا دیندار ہووے، اور اللہ تعالیٰ برکت وی اوکوں ݙیندے جیڑھا دیندار ہووے۔ ہیں واسطے اللہ نے قرآن کریم وچ ساکوں ایہا بات سمجھائی ہے کہ اے ایماندارو، دین وچ داخل تھی، مکمل داخل تھی۔ تساں اگر دین وچ ہو، تہاݙی اولاد کائنی۔ اگر تساں تے تہاݙی اولاد دین وچ ہو، تہاݙی بیوی دین وچ کائنی۔ اگر تساں، تہاݙی اولاد، تہاݙی بیوی دین وچ ہے، مارکیٹ دی تہاݙی دکان the circle then وچ کائنی، مصیبت ہے۔ چلو من گھندے ہیں تہاݙی دکان وی دین وچ ہے، تساں وی دین وچ ہو، اولاد وی دین وچ ہے، بیوی وی دین وچ ہے، لیکن رولا اے کہ تہاݙیاں خوشیاں، شادیاں دین وچ کائنی، غمیاں تہاݙیاں دین دے مطابق نہیں۔ جب تک تساں اپݨے آپ کوں مکمل دیندار نہ بݨیسو، تب تک تہاݙے حالات ٹھیک نہیں تھی سڳدے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دی حدیث ہے، اللہ تعالیٰ جیندے نال خیر دا ارادہ کرے، بھلائی دا ارادہ کرے، اللہ اوکوں کیڑھی شے دی سمجھ ݙیندے؟ دین دی۔ کیڑھی شے دی؟ دین دی۔ اور ایندے بڑے فائدے ہیں۔ جیکوں دین دی سمجھ آ ونڄے، اللہ اوندے مال دی حفاظت کرن۔ جیڑھے بندے اچ دینداری ہے، اللہ اوندی عزت دی حفاظت کرن۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے صدقۃ الفطر دے مال تے صحابہ کرام دے وچوں جناب ابو ہریرہ رضی اللہ عنہ دی ڈیوٹی لائی ہئی۔ لائی ہئی۔ باتاں سݨیاں ہوئے ہن کجھ، لیکن میں جیڑھی بات تہاکوں سمجھاوݨا چاہواں نا، او سمجھو۔ دینداری ہوسی، مال بچ ویسی۔ دینداری ہوسی، عزت بچ ویسی۔ دینداری نہیں تے ول ساری چیز ساری میں سمجھو تباہ و برباد۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ دی ذمہ داری ہئی کہ تہاݙی ڈیوٹی ہے صدقۃ الفطر دا مال، تساں رات دا پہرا ݙیوݨے، چوری نہ ہو ونڄے۔ ٻاہر پیا ہویا ہے، چٹیال میدان، کھلے میدان، ڈیوٹی تہاݙی ہے۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ نے ڈیوٹی بڑے احسن انداز نال سر انجام ݙتی۔ ڈیوٹی ݙیندے کھڑن، رات the time ہے، رات دی تاریکی ہے۔ ڈیوٹی دے دوران ہک بندے نے مال دے ڈھڳ دے پچھلے پاسے، ہک پاسے سیدنا ابو ہریرہ ڈیوٹی ݙیندے ٻیٹھے ہن، تے ٻئے پاسے، پچھلے پاسے آ کے چادر چا وچھائی ہس۔ چادر وچھا کے مال چادر دے وچ پاوݨ پئے ڳئے، تے پا کے ایویں چادر ٻدھ کے چاوݨ لڳے، تے جناب ابو ہریرہ دی نظر پئے ڳئی، تے پکڑ گھدے نے، آکھݨ لڳن، چوری پیا کریندا ہیں، اے تے صدقۃ الفطر دا مال ہے۔ اللہ دے پیغمبر نے میری ذمہ داری لائی ہے، تیکوں کہیں اختیار ݙتے کہ ایویں چوری پیا کریندا ہیں؟ اے جیڑھا بندہ چادر اچ سامان پیا پیندا ہئی، اے اڳوں ترلا کرݨ لڳ ڳئے، رووݨ لڳ ڳئے، فریاد کرݨ لڳ ڳئے، اے نبی دا یار، اے ابو ہریرہ، حالت اے، ساݙے گھر کھاوݨ دی کائی شے کائنی، ساݙے گھر پکاوݨ دی کائی شے کائنی، روزگار دا ذریعہ نہیں، مجبوری ہے، میں ایں واسطے مال چوری کرݨ آیا ہاں۔ جے اڄ میکوں ڈھیل چا ݙیویں، ول میں دوبارہ چوری کائنا کریساں۔ اڄ میݙے ٻچیں دا ٹکر بݨ پووے، میں دوبارہ کائنا آساں تے کائنا پریشان کریساں۔ حضرت سیدنا ابو ہریرہ کوں ترس آ ڳئے۔ صحابہ اچ بڑی شفقت ہے۔ چلو ٹھیک ہے، آئندہ چوری نہ کریسیں؟ نہ کریسیں۔ اتھاں کہیں کنے غلطی تھیوے نا، اساں اوندے زمین اسمان دے قلابے ملا ݙیندے۔ جے ساݙے کے آپ کے غلطی تھیوے، پچھے آہدے ہیں، یار بندہ ہے، آخر غلطی تاں تھی ویندی رہندی ہے۔ جے کہیں ٻئے کے تھیوے، اپݨے کے تھیوے تے ول معصوم بݨ ویندے ہیں۔ چلو بھئی خیر ہے، آئندہ چوری نہ کریسیں۔ توجہ میری طرف تے ݙیکھݨا ہی میری طرف۔ جی ٹھیک ہے، نہ کریساں۔ رات گزر ڳئی ہے، سویرے the time I, report تاں ݙیوݨی ہے کہ نہ ݙیوݨی؟ جے ساݙی ڈیوٹی ہووے ہا، اساں چپ کر ونڄوں، بھئی ہݨ کیا اطلاع ݙیوں گودے کوں، خان صاحب کوں کیا ݙسوں، اے نہ ہووے ساݙی جھاڑ پٹی کرے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، ابو ہریرہ، کوئی رات آیا ڳیا؟ جی اللہ دے نبی، ہک چور آیا ہئی، چوری کریندے رنگے ہتھوں پکڑیا ڳئے۔ اچھا ول؟ اے اللہ دے نبی، میں پکڑݨ لڳا تے رووݨ لڳ ڳئے، ترلا کرݨ لڳ ڳئے۔ اچھا ول؟ ول اللہ دے نبی، میں معاف کر ݙتے۔ امام کائنات نے جیڑھے ویلے جملے سݨے کہ ابو ہریرہ فرمیندے کھڑے ہن، میں معاف کر ݙتے۔ حدیث پاک دا مطالعہ کر کے ݙیکھ، اللہ دے پاک پیغمبر دے چہرے تے مسکراہٹ آ ڳئی۔ تیور تبدیل نہیں ہوئے، غصہ نہیں ہوئے، آگ بگولا نہیں ہوئے۔ نبی کریم علیہ السلام مسکرا پئے، آپ نے فرمایا، ابو ہریرہ، چلو خیر ہے، اڄ رات انتظار اچ راہویں، جیکوں رات ڈھیل ݙتی ہاوی، او ول اڄ رات آسی۔ عجیب بات ہے، او رات تے معافی منگدا، لیکن ہک فطرت ݙساں، فطرت، بندے دی فطرت، نیچر، جیڑھے ویلے کہیں غلطی، کہیں گناہ تے بندے کوں ڈھیل مل ونڄے، او گناہ بندہ ول جلدی کر کھڑدے، وت جلدی کر کھڑدے، وت جلدی کر کھڑدے۔ تازی اگر ہر گناہ تے سرزنش تھیندی رہوے، ول دوبارہ گناہ دا خیال ہی نہیں آندا۔ ہر غلطی دی سزا ملدی رہوے، ول دوبارہ غلطی دا تصور ہی پیدا نہیں تھیندا۔ جیڑھی غلطی دی سزا نہ ملے، او غلطی اچ اضافہ تھیندا رہ ویندے۔ جیڑھی گناہ دی سزا نہ ملے، او گناہ اچ اضافہ تھیندا رہ ویندے۔ تے ٻی بات وی یاد رکھائے، جیڑھے ویلے بندہ غلطی کرے، زندگی اچ پہلی واری غلطی کرے، پہلی غلطی والے کوں اللہ شرمندہ نہیں کریندا، اللہ ڈھیل ݙیندے۔ جیڑھا بار بار، بار بار غلطی کرے، جیڑھا سرکشی دے اتے رہوے، اللہ اوکوں شرمندہ کریندا رہندے۔ آپ نے فرمایا، ابو ہریرہ، اڄ انتظار کریں، ول آسی۔ اچھا جے ول آیا، ول کیا کراں؟ آپ نے فرمایا، اوکوں معافی نہیں ݙیوݨی، خیال کریں، اوکوں میݙے اڳے پکڑاویں۔ ݙوجھی رات انتظار اچ چور اپݨی ترتیب دے مطابق آ ڳئے۔ کیویں نہ آوے ہا، اللہ دے پاک پیغمبر دی جو پیشین گوئی ہئی، آپ دا فرمان جو ہا، ساری کائنات اپݨی مرضی نال ٻولیندی ہے۔ آمنہ دا لال جݙاں ہی ٻولے، عرشاں دے رب دی مرضی نال۔ ضرور آوݨا، اے تے ضرور آوݨا۔ ݙوجھی رات آ ڳئے۔ ݙیکھݨا میݙو، اے سمجھائے ذرا۔ جمعے دا وقت بڑا مختصر ہوندے، باتاں ڈھیر سݨاوݨا چاہنداں۔ ایویں پکڑے نے، کائنا ونڄݨ ݙیساں۔ تے خبردار چپ، زبان نہ ہلاویں۔ پتہ ابو ہریرہ کوں وت دھاڑ دھاڑ شروع کرݨی ہے تے میں وت نرم تھی ونڄݨا۔ کیا خیال ہے؟ نہ، نہ، چپ۔ اوکوں سمجھ لڳ ڳئی، جیڑھا چپ کریندا پئے نا، اے نرم ہے۔ اڄ کوئی ٻیا پینترا تبدیل کراں۔ آکھݨ لڳے، ابو ہریرہ، بس یار، جیڑھا رات چوری کر ڳیا ہاں، پورا نہیں تھیا۔ ٻال ٻچے غریب ہن، چھوہرے بکھے ستے ہوئے۔ جے اڄ وعدہ ہے پکا، اڄ میں بس دوبارہ کائنا آساں۔ ایویں ترلا کرݨ لڳ ڳئے، منت کرݨ، حضرت ابو ہریرہ آہدن، کائنا، کائنا ونڄݨ ݙیساں۔ وت ترلا کیتے سی۔ اے ایویں بحث تھئی رہ ڳئی ہے، حتیٰ کہ حضرت ابو ہریرہ نبی کریم دا تربیت یافتہ، اللہ دے پیغمبر دا یار ہا، جیڑھے ویلے ٻچیں دا آہ و فغاں سݨیے سی، ٻالیں دی جیڑھے ویلے غربت تے مسکینی تے تنگ دستی سݨیے سی، آہدے چلو خیر ہے، اڄ چا ونڄ، دوبارہ خیال کریں، لڳا ڳئے۔ سویرے دا وقت ہے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا، ابو ہریرہ کیا بݨیا؟ اللہ دے نبی، رات چور آیا۔ اچھا ول کیا بݨیا؟ ایویں پکڑݨ لڳا تے پیریں ہتھ رکھݨ لڳ ڳئے، ݙاڑھی ہتھ رکھݨ لڳ ڳئے، ترلا کرݨ لڳ ڳئے۔ اللہ دے نبی، وعدہ کیتس میں کائنا آساں، رہا کر ݙتے۔ امام کائنات نے فرمایا، ابو ہریرہ، اڄ رات ول انتظار کریں، اوں آوݨے۔ جیکوں ڈھیل ملے او مجرم بݨ ویندا رہندے۔ جیکوں ڈھیل ملے، کیا کریندے ہو؟ بندے قتل کیتا ہووے، پرچہ تھی ڳیا ہووے، انکوائری، پرچہ، ساریاں چیزاں بھگتا کے بندہ جیل اچ 6 مہینے سال دے بعد ٻاہر آسی، 10 قتل ٻئے کریسی۔ 10 قتل۔ کہیں اوندا کجھ وڳاڑیے؟ کیا خیال ہے؟ جیڑھے ویلے چور دی حمایت ہووے، چور چوری زیادہ، ایہو کجھ ساݙے معاشرے چلدا پئے۔ ایہو کجھ۔ جیڑھا بندہ چنڳا ہے، اوکوں تاں کوئی پچھدا ہی نہیں۔ جیڑھا چور ہے، اوندی کنڈ تھپݨ والے زیادہ ہن۔ حضرت ابو ہریرہ فرمائے، دوبارہ اگر آیا تے میں ہݨ تہاݙے کے گھن آساں۔ اے میں بات مختصر کراں تے اپݨا دعویٰ پورا کراں۔ تریجھی رات اے دوبارہ آئے، تریجھی واری آئے، حضرت ابو ہریرہ پکڑ کے گھیل کے نیوݨ لڳن، اڄ تیکوں میں کائنا ونڄݨ ݙیساں۔ اے بندہ کوں جواب ݙیوݨ لڳے، ابو ہریرہ، اڄ تیکوں میں ہک نسخہ ݙسینداں۔ اوکوں پتہ نبی دے یار دین دے پیاسے ہن، جتھوں دین دی بات مل ونڄے صحابہ موم ہو ویندن۔ انہاں دا اٹھݨا ٻہݨا دین ہے، انہاں دا بچھوݨا تے سووݨا دین ہے، انہاں دا کھاوݨ تے پیوݨ دین ہے۔ اے دین دے ٻاہر کائنی۔ اگر کوئی دین دی بات چا کراں رعایت مل ویسی۔ ابو ہریرہ، جیڑھی جگہ تے تہاݙا مال پیا ہووے، جیڑھی جگہ تے تہاݙی دکان ہووے، جیڑھی جگہ تے تہاݙا خزانہ پیا ہووے، پیا رہوے، ٹینشن گھنݨ دی لوڑ کائنی، پہرے ݙیوݨ دی لوڑ کائنی۔ ایویں کیتا کرو، رات دا جیڑھے ویلے سمݨ لڳو، تہاݙے قرآن اچ 30 سپارے اچ ایہو جہی آیت ہے، جیڑھی آیت دا ناں آیت الکرسی ہے۔ جے آیت الکرسی پڑھ کے مال تے دم کر کے ویندے رہسو، میکوں یقین ہے تہاݙے مال دا ٹکا آنا وی کوئی چوری نہیں کر سڳدا۔ مال دی حفاظت تھئی کہ نہ تھئی؟ ٻولو یار۔ جمعے اچ آپس اچ نہیں ٻولیندا، خطیب ٻلواوے تے ول ٻولݨا چاہیدا۔ خیال کرے، کوئی ڳالھ میں تہاݙے کنے پچھاں، جواب ݙے سڳدے ہو؟ جیویں نبی سئیں ہک صحابی کنے پچھا خطبے دے دوران، تیکوں تاں لیڈر بݨا کے بھیڄم، توں اتھاں کیویں آیا ٻیٹھیں؟ ول اوں ݙسیا، آپس اچ نہیں الیندا۔ میں کوئی بات کراں، میرے نال تساں مخاطب تھی سڳدے ہو۔ توجہ ہے؟ ڄاݨدے ہو آیت الکرسی؟ ڄاݨدے ہو؟ آخری سپارے اچ کھڑی ہے۔ ہاں جی، ہاں جی، ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہاں جی، ہاں جی، تریجا جی۔ چلو۔ دینداری ہوسی تے پتہ لڳسی آیت الکرسی دا۔ کیا خیال ہے؟ جاہل کوں پتہ ہے آیت الکرسی دا؟ کیا خیال ہے؟ بے نماز کوں پتہ ہے؟ کیا خیال ہے؟ جیڑھا بندہ رشوت خور ہووے، اوکوں آیت الکرسی دا کیا پتہ؟ جیڑھا سود خور ہووے، اوکوں آیت الکرسی دا کیا پتہ؟ جیڑھا زانی تے بدکار ہووے، اوکوں آیت الکرسی دا کیا پتہ؟ آیت الکرسی دا اوکوں پتہ لڳسی جیڑھا دیندار ہوسی۔ دیندار ہوسی تے مال دی حفاظت دا ذریعہ بݨ ویسی۔ حضرت ابو ہریرہ اللہ دے پاک پیغمبر کے آ ڳئے، اللہ دے نبی، ایویں ایویں اوں میکوں بات ݙسائی ہے۔ آپ نے فرمایا، ہا تے جھوٹا ڳالھ سچی کر ڳئے، ہا جھوٹا ڳالھ سچی کر ڳئے۔ آپ ابلیس ہا، جیڑھا بندے دی شکل اچ آیا تے اپݨے آپ کے بچاؤ دا طریقہ ݙسا ڳئے۔ شیطان ݙسا ڳئے، خان پوریو، جے میں شیطان دے شر کے بچݨا چاہندے ہو تے اپݨے اندر دینداری پیدا کرو۔ جیندے جیندے اندر دینداری آ ڳئی، اوندا مال وی محفوظ، اوندی عزت وی محفوظ، اوندا گھر وی محفوظ، اوندے ٻچے وی محفوظ، اوندی دکان وی محفوظ، اوندے ݙنگر تے جانور وی محفوظ، اوندی دھی بھیݨ دی عزت وی محفوظ۔ اللہ پاک نے مسئلہ سمجھائے تے سارا معاملہ واضح فرمائے۔ اگر تہاݙے اندر دینداری آ ڳئی، تہاݙے مال دی حفاظت عرشاں والے رب دے۔ چوریاں کیویں مکن؟ دینداری کائنی ساݙے اچ۔ ڈکیتیاں کیویں مکن؟ دینداری کائنی ساݙے اچ۔ جیڑھے ویلے دین آ ونڄے، مال بچ ویندے۔ بچدے کہ نہیں بچدا؟ مال کون حفاظت کریندے؟ اے بندہ دیندار ہے بھائی، چلو بھائی۔ جیڑھے ویلے بندہ دیندار ہووے، بندے دی جان دی وی حفاظت تھیندی ہے۔ بندے دی، ݙوجھا پوائنٹ ہے، بندے دی جان دی وی، دیندار ہووے، بندے دی جان دی حفاظت تھیندی ہے۔ کیویں تھیندی ہے؟ نبی کریم علیہ السلام نے فرمائے، جیڑھا بندہ فجر دے بعد، جیڑھا بندہ شام دے بعد ترے واری چا پڑھے، بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم۔ ترے واری پڑھݨ والا بندہ جے اپݨے کھاݨے کوں شروع کرے، اے دعا پڑھݨ دے بعد، صحیح مسلم دی حدیث ہے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا، لم یضرہ، ایں بندے کوں ول سارا ݙینہہ ذرہ برابر وی نقصان نہیں ہو سڳدا۔ لیکن اے دعا پڑھسی کون؟ جیڑھا ہر بندہ تاں نہیں پڑھ سڳدا۔ جے دین دا پتہ نہیں تے دعا دا کیویں پتہ لڳسی؟ کیا خیال ہے؟ دیندار بݨسو، جان بچ ویسی۔ آپ نے فرمایا، جیڑھا عشاء دی نماز جماعت نال پڑھے، جماعت نال پڑھݨ دے بعد گھر ڳئے، ول او سارے اذکار کر کے سم ڳئے، رات دا ستا رہ ڳئے، سویرے اٹھے، نماز پڑھی اس جماعت نال۔ ہݨ ݙیکھو ذرا نتیجہ کیا پیا نکلدے۔ اللہ دے پاک پیغمبر فرمیندن، اللہ کریم نے فرمائے، ساری رات دا ایندا سمݨا میں اللہ دی عبادت شمار کر ݙیو۔ تے عشاء پڑھݨ دے بعد ایندے بسترے دے نال فرشتے کھڑے ہوویندن تے آہدے، آہدے کھڑے ہوندن، اللہ سئیاں، ایندے گناہ معاف کر، ایندے گناہ معاف کر، ایندے تے رحمت فرما۔ ساری رات فرشتے دعا کیڑھے ویلے کریسن؟ ساری رات تیݙا میݙا پہرا فرشتے کیڑھے ویلے ݙیسن؟ ساری رات تیݙے میݙے گھر تے مال دی حفاظت کیڑھے ویلے تھیسی؟ ساری رات دی عبادت دا اجر اللہ کیڑھے ویلے ݙیسی؟ جیڑھے ویلے تیݙے میݙے چ دین آیا، جیڑھے ویلے دین آیا، ہر شے آپے آپ ستھری تھیوݨ پئے ویسی۔ جیڑھے ویلے دین آیا، ہر ویلے آپے آپ ہر شے بہتر تھیوݨ پئے ویسی۔ آپ نے فرمایا، جیندے اندر دین ہے، اللہ خیر دے پرنالے کھول ݙیندا۔ دیندار طبقہ صابری ہوندے، شکر گزار ہوندے، اللہ تے بھروسہ کرݨ والا ہوندے۔ کݙیں ݙٹھے وے ہووے دیندار تے خودکشی کیتی ہووے؟ کݙیں سݨے وے؟ لیکن کل پرسوں فیصل آباد دا واقعہ میں سݨے، بندے بے غیرت نے پہلے اپݨے ہتھیں نال اپݨے ݙو بیٹیں تے دھیریں کوں ذبح کیتے سی، ول اپݨے آپ دی خودکشی کیتی ہے، ول ساریں کوں پیغام ودا ݙیندا تے پیغام میڈیا آلے دنیا کوں سݨیندے ودے ہن جو ݙیکھو میں کیویں بے بس تھی ڳیاں۔ جیڑھا دیندار ہوندے، او بے بس نہیں ہوندا رہندا۔ جیڑھا دیندار ہووے، او خودکشی دے پروگرام نہیں بݨیندا ہوندا۔ جیڑھا دیندار ہووے، او ݙکھ تے صبر کریندا ہوندے، سکھ تے شکر کریندا ہوندے، ہر حال چ اللہ دی رضا تے راضی ہوندا رہندے۔ دیندار دا توا پٹھا ہووے تاں وی اللہ تے راضی، اگر دیندار دے گھر گوشت دا سالن بݨے تاں وی اللہ تے راضی، اگر دیندار وصلے نال روٹی ٻیٹھا کھاندا ہووے تاں وی اللہ دی ونڈ تے راضی ہوندا رہندے۔ اگر خودکشی کے بچݨے، اپݨے ٻچے کوں ذبح کرݨ کے بچݨے، اگر تساں بچݨا چاہندے ہو شیطان دے ہر حملے کے، خدارا میں اپیل کھڑا کرینا، آپ وی اپݨے ٻچے کوں دیندار چا بݨاؤ، اپݨی زندگی اچ دین دی فضا پیدا چا کرو، اللہ آپے مسئلے حل فرما لے۔ ایہو رولا ہے سارا۔ بس ڈگریاں وی بے بہا ہن، سیاݨے وی ٻہوں ہن، سیاست دے وی ماہر ہن، چالاک وی بڑے ہن، الاوݨ نہیں سڳدے۔ پیندے وی چنڳا ہن، کپڑے وی چنڳے، کھاݨا وی، ہر شے چنڳی ہے۔ کمی کیڑھی شے دی ہے؟ دین کائنی۔ بولو۔ مال دی حفاظت تھیسی دین نال، جان دی حفاظت تھیسی دین نال، تے عزت دی حفاظت تھیسی۔ بولو۔ عزت دی حفاظت۔ صحیح بخاری۔ جیڑھے ویلے حضرت ابراہیم نبی اپݨی گھر والی، حضرت اپݨی گھر والی تے بیوی کوں رلا کے، جیندا ناں سیدہ سارہ ہے، سفر دے دوران ہک فوج دے ہتھیں آ ڳئے تے انہاں دا ہک نظام ہئی، جے اے آپس وچ جیڑھے کٹھے ودے ہوندے ہن، اے اگر آپس وچ خاوند بیوی ہووے نا، ول او جیڑھا بادشاہ، ول او خاوند دی بیوی دے نال چھیڑ چھاڑ کرے ہا۔ جے بھیݨ بھرا ہووے نا، بھرا دے سامݨے وت بھیݨ دی عزت کوں ہتھ نہ لیندا۔ جیڑھے ویلے فوج نے گرفتار کیتے، پتہ کیتے نے، تساں کون ہو؟ حضرت ابراہیم حضرت سارہ کوں آہدن، نیتاں رب ڄاݨدا ہے، توں وی حضرت آدم تے حوا دی اولاد ہیں، میں وی آدم تے حوا دی اولاد ہاں۔ ایں شر کے بچݨے، تیں آکھ ݙیوݨے، اے میݙا بھرا ہے، میں ایندی بھیݨ ہاں۔ چلو نکاح کے پہلے تاں بھیݨ بھرا ہاسے۔ اچھا، خاوند بیوی تے نکاح دے اعتبار نال ہیں، ویسے تے بھیݨ بھرا ہیں۔ المسلم اخو المسلم، انما المؤمنون اخوۃ۔ ہر مسلمان مسلمان دا بھرا ہے۔ جیڑھے ویلے مائی سارہ، میݙے کے الفاظ نہیں، میں تہاکوں کیا سمجھاواں۔ اللہ دی قسم ہے، دین ہووے نا دین، تے دینداری ہووے، ݙساں تیکوں کیا تھیندے؟ عدالت وی پرائی ہے، بادشاہ وی پرایا ہے، فوج وی پرائی ہے، تے ریاست وی۔ کلھی کھڑی ہے سارہ، کلھی۔ سپاہی ہن، فوج، کوئی بندہ نال کائنی۔ ابراہیم علیہ السلام ٻاہر ہن، کلھی کھڑی ہوئی ہے۔ تے کھڑی کیویں؟ نظراں تلے ہن۔ دینداری۔ تے کھڑی کیویں؟ متھے تے ذرہ برابر وی پسینے تے وٹ دا نشان نہیں، کھلدی کھڑی ہے۔ دینداری دی نشانی۔ غیب دی دربار وچ ݙری نہیں۔ فوج وی انہاں دی، اسلحہ وی انہاں دا، دربار وی انہاں دی، سارا ٹس مس نہیں پئی ہوندی۔ جے بے دین ہووے ہا، ترلا ودا کرے ہا، پیریں ہتھ ودا رکھے ہا، ݙاڑھی ہتھ رکھے ہا، ترلے کرے ہا، دھاڑ دھاڑ کرے ہا، آہ و فغاں کرے ہا، رووے ہا، پٹے ہا۔ اماں سارہ کھڑی ہوئی ہے۔ بادشاہ دا ارادہ تھئے، میں ایں عورت خاتون کوں ݙیکھاں تے ایندے چہرے تے اپݨی نظر پاواں۔ جیڑھے ویلے ایویں ݙیکھݨ دا ارادہ کیتے سی، اماں سارہ اپݨیاں نظراں تلے کر کے کھڑی ہوئی ہے۔ تے جیڑھے ویلے ݙیکھݨ دی جرات کیتی اس، حدیث پاک کھول کے ݙیکھ، اے بادشاہ ذرا اچا اپݨی کرسی دے اتے ٻیٹھا ہویا، اے اچا کرسی کے تلے ڈھٹھے، اماں سارہ دے پیریں جا پئے۔ حضرت اماں سارہ تھوڑی دیر دے بعد، منٹ نہیں گزریا، اے بادشاہ اٹھی کے اپݨی کرسی تے ونڄ ٻیٹھے، ول دوبارہ ݙیکھݨ دی کوشش کریندے، ول پیریں جا پئے، وت منٹ دے بعد اٹھی کے ونڄ ٻیٹھے۔ عجیب جیہاں ماجرا سمجھ نہ آندا۔ اے بادشاہ آکھݨ لڳے، او فوجیو، بڑیاں بڑیاں عورتیں دی عزت پامال کیتی وداں۔ اے عجیب عورت ہے، جیڑھے ویلے ݙیکھݨ دی جرات کرے نا، میکوں اللہ اندھا کر ݙیندے۔ ہاں۔ اللہ دشمن کوں اندھا کر ݙیسی۔ جیڑھے ویلے دینداری آ ڳئی، اڄ اگر تیݙے اندر دینداری آ ونڄے، اللہ تیݙے دشمن کوں اندھا کر ݙیسی۔ جے سارے بے دین بݨ ونڄوں، جیڑھا ساݙے گھر چوری کرݨ آئے، او وی بے دین ہے، ساݙے گھر وچ وی بے دینی ہے، تے اللہ چوری کے کیویں بچاوے؟ ساݙے گھر جیڑھا دشمن ہے، او وی بے دین ہے، اساں وی بے دین ہیں۔ تے ݙسا ساکوں کون بچیسی؟ اساں دیندار ہوسوں، اللہ بچیسی۔ اے ترائے واری ایویں تھئے، بادشاہ ہک بندے کوں سݙ کے آہدے، میݙے گھر لڳا ونڄ، میݙی جیڑھی جوان دھی تے بیٹی ہے، جیندا ناں ہاجر ہے، تے مشہور ہاجرہ ہے، ایویں کر، اوکوں جلدی گھن آ میݙو۔ اوکوں گھن کے آکھن، جی بابا جی۔ اے میری دھی، توں میݙی بیٹی ہیں، میں تیکوں پالے، تیری پرورش کیتی ہے میں، لیکن میکوں اڄ پتہ لڳے، جے تیری عزت بچݨی ہے تے اونویں بݨ ونڄ جیویں اے عورت بݨی کھڑی۔ اے عورت، میݙی بیٹی کوں رلا کے ونڄ، میݙے کے پیسہ بے بہا ہے، لیکن تیݙے آلا گر کائنی۔ ساݙے کے اسلحہ بے بہا ہے، لیکن تیݙے آلا گر کائنی۔ ساݙے کے دربار بے بہا ہے، لیکن تیݙے آلا گر کائنی۔ اپݨے آلا گر میݙی دھی کوں سکھا جا، متاں ایندی عزت بچ ونڄے۔ اوئے خانپوریو، بادشاہ کوں وی پتہ، عزت پیسے نال نہیں بچدی، عزت اسلحے نال نہیں بچدی، عزت فوجیں نال نہیں بچدی، عزت دنیا کائنات دے عہدے نال نہیں بچدی۔ عزت بچݨی ہے کیڑھے ویلے؟ جیڑھے ویلے بندے دے اندر دینداری آ ونڄے، اللہ آپ عزت بچا لیندا رہندے۔ اے حضرت ہاجرہ دا ہتھ پکڑ کے اماں سارہ جیڑھے ویلے ٻاہر آئی، دروازہ کھولے سی، ݙٹھے سی، حضرت ابراہیم خلیل دربار دے دروازے دے سامݨے اللہ دی بارگاہ چ سجدہ ریز ہوئے پئن تے روندے پئن تے دعا پئے کرن۔ مونڈھے تے ہتھ مار کے آہدی ہے، میرے سر دا تاج آ، اٹھی اپݨا سر چا، اللہ نے تیرے سجدے دی لاج رکھ چھوڑی ہے، اللہ نے تیرے دین دی لاج رکھ چھوڑی ہے، اللہ نے تیری عزت دے وال وال دی حفاظت فرما چھوڑی ہے۔ سجدے کرݨ والی قوم ذلیل نہیں ہوندی، دینداری اختیار کرݨ والی قوم قتلیں اچ ملوث کائنی ہوندی۔ روز قتل ہے، اخبار دے صفحے قتلیں کے بھریے پئے، چوریاں کے بھریے پئے، ڈکیتیاں کے بھریے پئے۔ ساݙے علاقے دی چند ݙینہہ دی پہلے دی خبر ہے، ہکے بندے نے چار بندیاں کوں موقع تے قتل کر سٹے۔ اے ہفتہ پہلے دی ڳالھ ہے۔ او پیشی تے ویندے پن تے چاریں کوں ماریس۔ کوئی پتہ کائنی مرݨ والا کون ہے تے مرݨ والا مردا کیوں پئے تے مرݨ والا مریندا کیوں، کوئی پتہ کائنی۔ کوئی حالت کیفیت کائنی۔ تے اوں کنوں پہلے اساں ہک تعزیت تے ڳئے، پچھے سے بھئی کیا بݨے؟ انہیں کہ ساݙی شادی ہئی تے جوان ہک محلے چ ایویں خواہ مخواہ دی فائرنگ کریندا ودا، پتہ نہیں کون ہا۔ اوکوں ساݙے جوان روک کے چا تے آکھیس حیا کر، ایں نہیں کریندا ہوندا۔ اوں آسمان دے بجائے، ہوائی فائرنگ دے بجائے سدھا فائر ہوں دو ونڄا ݙتے، جیڑھا سمجھیندا پیا، شودا ساݙا بندہ مر ڳیا۔ کوئی پتہ کائنی مارݨ والا کون ہا، کوئی پتہ کائنی مرݨ والا کیوں ہا۔ اے حالت اوں ویلے تک رہسی، جیڑھے ویلے تک دین نہ آسی۔ کیا تکلیف ہے تہاکوں؟ روز کماوݨ ویندے ہو، دکان تے ویندے ہو، ڈیوٹی ݙیندے ہو، دین نہیں وے سمجھدے؟ سارے کم کریندے ہو، ہک ݙینہہ دی غیر حاضری کرو، کمبدے ہو ودے، افسر پچھ گھنسی، کیا جواب ݙیساں؟ جے ݙینہہ اچ پنج واری اگر اللہ دے دربار اچ حاضری نہ ݙیوو تے کمبݨی دا پتہ ہی کائنی ہوندا۔ دنیاوی مالک کے ݙردے ہو، جیڑھا حقیقی مالک ہے، اوں کنے ݙردے ہی نہیں وے۔ حرام اپݨی مرضی دے کھادی پئے ہو، دھی بھیݨ دا حق اپݨی مرضی دا کھادی پئے ہو، شراباں اپݨی مرضی تے پیتی پئے ہو، تے اللہ برکت کیویں ݙیوے، اللہ رحمت کیویں ݙیوے، اللہ عزت کیویں بچاوے؟ اے سارے کم اوں ویلے تھیندن جیلے بندہ دیندار ہووے، جیڑھے ویلے بندے دے گھر اچ، ٻچیں اچ، دکان اچ، نماز اچ، زبان اچ، چہرے تے، خوشی اچ، غمی اچ، شادی اچ، جنازیاں اچ جیلے بندے دے دین نظر آوے، اللہ ول سارے بندے دی زندگی، مال، جان دی حفاظت فرما لے۔ کیڑھی شے ہونی چاہیدی ہے؟ بولو سبحان اللہ۔ اماں سارہ دی اللہ نے عزت بچائی کہ نہ بچائی؟ بولو۔ جیڑھے ویلے بندے دے اندر دین آ ونڄے، او صحابی ابو مرثد، ابو مرثد، نبی سئیں فرمائے، کیا کریندا ہاویں پہلے مسلمان تھیوݨ کے؟ سئیں، دیواراں ٹپدا ہم تے چوریاں ڈکیتیاں کریندا ہم۔ آپ نے فرمایا، ول ہک ٻئی نیکی کر چا، تجربہ تیکوں ڈھیر ہے۔ مسلمان جیڑھے قید اچ ہن نا، انہاں دی دیوار ٹپ تے انہاں کوں چھڑا آ۔ سئیں ہݨے ڳیا تے ہݨے آیا، آئے وت دیوار ٹپݨ تے انہاں کوں کڈھݨ، نبی سئیں دا بھیڄا ہویا۔ تے رستے اچ تھوڑا تھوڑا اندھارا ہا، ہک خاتون ملی ہے تے ایویں قریب تھی کے آواز ݙے کے آہدی، اوئے ابو مرثد ہیں؟ جی ہا، جی ہا، میں ابو مرثد ہاں، توں کون ہیں؟ اوں آکھیا، میں کون ہاں؟ زمانہ جاہلیت اچ تیݙے ساݙے تعلقات رہ ڳئن، ہݨ توں آہدیں میں کون ہاں؟ تے میں تاں مدت ہو ڳئی ہے، نظراں وچھا کے ٻیٹھی ہاں تاں کݙاہیں تے آسی۔ سبحان اللہ، اے وے دین دی چس، اے وے دین دی لذت۔ حضرت ابو مرثد کلھا کھڑا ہویا ہے، علاقہ بر بیابان دا ہے، کوئی بندے دی اکھ ݙیکھݨ والی نہیں۔ عورت سݙیندی پئی ہے جیندے نال برے تعلقات ہن۔ ابو مرثد ونڄ سڳدا ہا، آواز ݙے کے آہدے، اوئے خاتون، اوں ویلے ٻئے حالات ہن، ہݨ میں مجبور ہاں، میݙے اندر دین آ ڳئے، میݙے اندر دین آ ڳئے، ہݨ میں دین اچ آ ڳیاں۔ یا تاں میں دیندار نہ بݨاں ہا، کلمہ نہ پڑھاں ہا، نبی دا غلام نہ بݨاں ہا، جے دیندار بݨ ڳیاں تاں میݙے کنے، اوں آکھیا میں شور کریندی ہاں، اے ہݨ سارا علاقہ کٹھا کریندی ہاں۔ حضرت ابو مرثد آہدن، جو مرضی کر، ہݨ تے چار آنے دی وی ٹینشن کائنی، کیونکہ میں دین دے کڑے اچ آ ڳیاں۔ محفوظ تھی کے انہاں کوں چھڑا کے واپس لڳے ڳئے۔ اتھاں نبی سئیں کوں حال ݙتے نے، اللہ دے نبی، ایویں نے میں ٹھکرا کے آیاں۔ نبی سئیں فرمایا، ابو مرثد مبارک ہووی، ݙسݨ دی لوڑ ہی نہیں۔ رات جیڑھا تیں رات دی تاریکی اچ کڑاکے دار جواب ݙتے نا، اللہ نے میکوں وحی دے ذریعے تیرے جواب دی خبر ݙے ݙتی ہے، اور اللہ نے کائنات والیاں کوں ݙسائے، اگر بندے چ دین آ ونڄے تے اللہ اوکوں گناہ کنوں بچا چھوڑے۔ ایویں یا کائنی؟ نشائی اساں ہیں، جواری اساں ہیں۔ کیڑھی برائی ہے، کیڑھی بیماری ہے جیڑھی ساݙے اچ کائنی؟ کیڑھی شے اختیار کرنی چاہیدی ہے؟ دین۔ بولو، سمجھو دین کوں۔ کتنا پڑھے لکھے لوگ ٻیٹھے ہو، قرآن پاک کوں ترجمے نال پڑھنا شروع کرو۔ صحیح البخاری ترجمے والی گھر وچ رکھو، پڑھو۔ ہر شے تہاکوں سمجھ آندی ہے، فلسفے سمجھ آندن، کمپیوٹر سمجھ آندے، دفتر دی ڈیوٹی سمجھ آندی ہے، دین سمجھ نہیں آندا۔ جیڑھے بندے اچ دینداری آ ونڄے، اللہ خیر دے دروازے کھول ݙیندے۔ کھول ݙیندے کہ نہیں کھول ݙیندا؟ ٻولو۔ حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ عنہ مکے دے بہت بڑے تاجر ہن۔ ہجرت کر کے جیڑھے ویلے مدینہ منورہ ڳئے، مال وی مکے چ رہ ڳئے، گھر وی مکے چ رہ ڳئے، رشتہ دار وی مکے چ رہ ڳئے، خالی ہتھ مدینے چ آ ڳئے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت عبدالرحمن بن عوف، جیڑھے ویلے مہاجرین تے انصار دا بھائی چارہ قائم تھئے، حضرت عبدالرحمن دا بھرا حضرت سعد بݨیے۔ حضرت عبدالرحمن آہدن، لوڑ کائنی میکوں تیݙے مکان دی، لوڑ کائنی میکوں تیݙی بیوی دی، میں محنت کرینداں، اللہ برکت پا ݙیسی۔ اینجھی دینداری اپنائی ہے، مدینے دا بہت بڑا تاجر بݨ ڳئے۔ اللہ نے بڑی عزت ݙتی ہے، اللہ نے بڑی برکت ݙتی ہے۔ تے جیڑھے ویلے بندہ دیندار ہووے، اللہ کیویں شان ݙیندے۔ مدینے دا بہت بڑا تاجر ہے، ارباں پتی ہے۔ اتھاں تے کہیں کولوں کوئی 5 روپے، 10 روپے آ ونڄن تے او ملݨ اچ نہیں آندا۔ بھرا بھرا کوں سلام کرݨ تے گوارا نہیں۔ مسجد نبوی اچ نماز پڑھی نے، نماز پڑھ کے ٻاہر نکلݨ لڳن، ارباں پتی ہے، ارباں پتی ہے، دیندار۔ تے ݙیکھ تے سہی سوچ، ٻاہر نکتن تے ہک ٻیا مسلمان صحابی وی نماز پڑھ کے ٻاہر پیا نکلدا۔ اے ڳالھ سݨی ذرا، حضرت عبدالرحمن بن عوف نے ہتھ پکڑ گھدے تے آکھݨ لڳن، بھائی جان، میں اپݨی بھیݨ دا رشتہ کرݨا چاہنداں، تے میݙا دل آہدے میں تیکوں بہنوئی بݨاواں تے اپݨی بھیݨ دا رشتہ۔ ہے ارباں پتی، ہے ارباں پتی۔ اے ڳالھ تاں کائنی بھئی ہݨ دھی بھیݨ آلے آپ ودے رشتہ منگے، اے ڳالھ ہی کائنا۔ دین جو آ۔ میݙا ارادہ ہے میں تیکوں رشتہ ݙیوݨ چاہنداں، اپݨی بھیݨ میݙی جوان ہو ڳئی ہے۔ تہاکوں پتہ ہے خان پوریو، جیندا ہتھ پکڑے سو کوڑا۔ اے ارباں پتی ہے۔ حضرت عبدالرحمن بن عوف، ذرا سینے تے ہتھ رکھ کے جواب سݨ، جیندا ہتھ پکڑ کے رشتے دی ڈیمانڈ پیا کریں، اے کون ہے؟ میرے نبی دا یار ہے، جیندا ناں حضرت بلال حبشی ہے۔ شکل دا کالا ہے، ہونٹیں دا موٹا ہے، جھونپڑیاں چ رہݨ والا ہے۔ سویرے دی اے شام دی نہیں، شام دی اے سویرے دی نہیں۔ حضرت عبدالرحمن جیڑھا کروڑاں تے ارباں پتی ہے، اے حضرت بلال کوں اپݨے رشتے دی آفر کھڑا کریندے۔ جیڑھے ویلے بندے چ دین آ ونڄے، رشتے دے سبب وی اللہ آپ بݨا ݙیندا رہندے۔ جیڑھے ویلے بندے چ دین آ ونڄے، اللہ تکبر وی ختم کر ݙیندا رہندے، اللہ مسئلے وی حل کر ݙیندا رہندے، آر وی آر تے آکڑ وی مک ویندی رہندی ہے۔ ہیں واسطے اللہ کریم نے قرآن کریم وچ فرمایا، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ کیڑھی شے پیدا کرݨی ہے اپݨے؟ ٻولو۔ دین دے دعویدار گھٹ بݨو تے دیندار زیادہ بݨو۔ دین دے ٹھیکیدار نہ بݨو، دیندار بݨو۔ نماز کے پتہ لڳسی تساں دیندار ہو یا بے دین ہو۔ حلال حرام کے پتہ لڳسی تساں دیندار ہو یا بے دین ہو۔ کیڑھی شے پیدا کرݨی ہے؟ اللہ قرآن وچ آہدے، ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منہ۔ تریجھا سپارہ ہے، اللہ فرمیندے، جیڑھے بندے نے نا ساݙے بھیڄے ہوئے دین دے علاوہ کوئی ٻیا رہن سہن تلاش کیتا یا ٻیا کوئی طور طریقہ تلاش کیتا تے ساکوں قابل قبول کائنا ہوسی، اساں اوکوں اپݨے حال تے چھوڑ ݙیسوں۔ جیڑھا آکھسی نا بھئی کیا کروں ہݨ برادری جو ہے، جیڑھا آکھسی نا ہݨ کیا کروں میاں مارکیٹ the اصول جو ہے، جیڑھا آکھسی نا بھئی کیا کروں میاں ہݨ تے پھس ڳئے ہیں، جیڑھا ساݙے بھیڄے ہوئے دین دے علاوہ اپݨا دین یا اپݨا مرضی تے اپݨے رسم تلاش کرے، ساکوں قابل قبول نہیں۔ اساں ایں بندے کوں اپݨے حال تے چھوڑ ݙیندے ہیں۔ ایں واسطے آؤ مل کے سارے اپݨے اندر دینداری پیدا کروں، تاکہ اللہ ساݙی مال، ساݙی جان تے ساݙی عزت دی حفاظت فرماوے۔ کیڑھی شے پیدا کرݨی ہے؟ ہݨ ݙساں تہاکوں، تساں ہݨ آکھسو، یار مولوی صاحب، ہݨ تاں چٹی ݙاڑھی تھی ڳئی ہے، بزرگ تھی ڳئے ہیں، ہݨ کیویں دین سکھوں؟ ہݨ کیویں دین سکھوں؟ ہݨ ݙساں تہاکوں، جوان آئے دیہات وچوں، بڑا دور دیہات وچوں آ کر کے میرے نبی دے سامݨے ٻہہ ڳئے۔ آخری بات ہے، میرے لیکن ذرا ترے چار باتاں سݨائیں میں تیکوں کہ دین دے مطابق زندگی بسر کرو، اللہ مسئلے حل کر ݙے۔ ادھر دیکھ ذرا، آ ڳئے، پتہ ہا سݨی تے ودا۔ آہدے اللہ دے پیغمبر، آپ نے فرمایا، جی سئیں، میکوں دین تاں سکھاؤ، میں پریں کے سفر کر آیاں۔ تہاݙے وچوں کیڑھا ہے جئیں کہیں عالم دین نال رابطہ کیتا ہووے؟ مولانا، میکوں دین تاں سکھاؤ۔ تساں ݙسو ہاں، تساں طہارت کینویں کرݨے؟ تساں استنجے کینویں کرݨے؟ پاکی پلیتی دا تعلق تہاݙے نال کائنی؟ طہارت، غسل دے معاملات تہاݙے اچ کائنی؟ کݙاں کہیں کے پچھن وے؟ کیڑھے عالم دین کے سکھن وے؟ کیا تہاݙیاں شادیاں کائنی؟ ایمان نال ݙسا، اگر تساں سائنس ٹیچر لاوݨا ہووے، اوں کنے پہلے ڈپلومہ کرویندے ہو، ڈاکٹر بݨاوݨا ہووے، اوں کنے پہلے ڈپلومہ کرویندے ہو، میڈیکل سٹور لاوݨی ہووے، اوں کنے پہلے ڈپلومہ کرویندے ہو، ہر شے دا پہلے ایکسپیرینس کرویندے ہو، ڈگری ݙیویندے ہو، ڈپلومے کرویندے ہو، تاں اوکوں سیٹ تے ٻلہیندے ہو۔ نکاح کیجرا وݙا ڈپلومہ ہے، نکاح کیجرا وݙا حکم ربانی ہے، دین دا حکم ہے۔ کݙاہیں دین دے مطابق نکاح نوجوان کوں پڑھایا وی وے، پہلے ڈگری ݙتی وی وے؟ نکاح کرݨ کنے پہلے نکاح کرݨ والا بندہ، نکاح کراوݨ والا بندہ کم از کم کتاب النکاح دا مطالعہ تاں کرے۔ اللہ دے پیغمبر نے نکاح کوں اہمیت کیا ݙتی ہے، اوندے نالج اچ ہووے، اوکوں پتہ ہووے نکاح ہوندا کیا ہے۔ جے پتہ ہووݨ دے بعد بندہ نکاح کرے، جے ول طلاق دی نوبت آوے تاں میں مجرم ہاں، جے ول جھڳڑے دی نوبت آوے تاں میں مجرم ہاں۔ جاہل درندیں کوں دھی بھیݨ چا ݙیندے، نہ جنہیں کوں نکاح دی حیثیت دا پتہ ہے، نہ جنہیں کوں نکاح دے خطبے دا پتہ ہے۔ جنہیں کوں نکاح دے، تہاکوں پتہ ہے بیوی دے کیا حقوق ہن؟ میں ہک کول پچھے، تہاکوں پتہ ہے کیا حقوق ہن؟ اوں آکھیا جی ایہو ہی حقوق ہن کہ او منجھ دی کرے، ڳئوں دی کرے، کھل تے بھو تے سارے کم اوندے ذمے ہن۔ میں کہیا تیݙے ذمے؟ میݙے ذمے اے چودراہٹ ہے۔ پٹکے کوں ترا ݙیوݨے، مچھ کوں تیلے والا ہتھ مار کے تے سارا ݙینہہ ہوٹل تے لت چڑھا کے ٻہݨے۔ مال دی کون کریسی؟ جیڑھی نکاح اچ آئی ہے۔ جے نہ کرے تاں مݙی بسترا گول کر کے سسرال بھیج ݙیو۔ ایہو نکاح دا مطلب ہے۔ نکاح پڑھو تاں سہی، جنازے پڑھو تاں سہی، نمازیں دا مطالعہ تے کرو۔ زندگی گزارݨی کیویں، ݙینہہ گزارݨا کیویں، رات گزارݨی کیویں، پڑھو تاں سہی۔ دین دا پتہ ہی کائے نہیں۔ کݙہیں اساں مولانا کے سوال ہی نہیں کیتا، ساکوں پتہ ہی کہیں شے دا پتہ کوئی۔ تاں کر کے تے جہالت تے حالات ݙیکھ کتھاں دے، روز خودکشی، روز دھی بھیݨ دا گلا کٹیا پئے، روز قتل ودھدے پئے۔ اے دیہات چوں بندہ آیا، آ کر کے آہدے، اللہ دے نبی، میکوں دین سکھاؤ۔ کیا سکھاؤ؟ ٻولو۔ ایݙے کیندرا، کیا سکھاؤ؟ ہݨ نبی سئیں اوکوں سکھیندے پئن تے میں ایویں سمجھو تہاکوں سکھیندا پیاں۔ تساں ہی سکھو، میں ہی سکھدا۔ نبی علیہ السلام نے فرمایا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ پہلے پہلے تاں دین دا پہلا پلر، پہلا بنیادی نقطہ ایہو ہے، تیکوں پتہ ہووݨا چاہیدا ہے، لا الہ الا اللہ۔ تیکوں پتہ ہووݨا چاہیدا ہے کہ دین دی بنیاد اللہ دی توحید تے، دین دا پہلا فریضہ ہے۔ تیکوں پتہ ہووݨا چاہیدا ہے جو اللہ دے سوا کوئی معبود نہیں، اللہ دے سوا کوئی سجدے دے لائق نہیں، اللہ دے سوا کوئی نذر نیاز دے لائق نہیں، اللہ دے سوا کوئی منت دے لائق نہیں، اللہ دے سوا کوئی خیرات دے لائق نہیں۔ رب دی توحید دین ہے، رب دی توحید دین ہے۔ اے سمجھ، نمبر 2، اے سمجھ، محمد رسول اللہ، اللہ دے نبی محمد کریم، اللہ دے آخری رسول ہن، ساݙی زندگی دے رہبر تے رہنما ہن۔ پہلا کلمہ سکھائے نے تے آپ نے فرمایا، دین ہے۔ کیا ہے؟ آپ نے کیا فرمایا؟ تہاکوں پتہ ہے لا الہ الا اللہ؟ ساکوں پتہ ہے؟ جے پتہ ہووے ہا تے اساں جھکوں ہا غیراں دی دربار؟ جیکوں لا الہ الا اللہ دا پتہ ہوندے، او پتر دھی دا سوال غیریں کے کریندے؟ جیکوں لا الہ الا اللہ دا پتہ ہوندے، او اللہ دے علاوہ غیر دے ناں دے چڑھاوے چڑھیندے؟ جیکوں لا الہ الا اللہ دا پتہ ہوندے، او اللہ دے علاوہ غیر دے ناں دیاں نذراں نیازاں سبیلاں چلیندے؟ نہیں چلیندا۔ اڄ کتی ہزاریں دی تعداد تے غیریں دے آستانے آباد ہن، خدائی دعویدار ٻیٹھے ہوئے ہن کہ پتراں دی مشکل ساݙے کے حل کراؤ، غربت دی مشکل ساݙے کے حل کراؤ۔ ایمان نال ݙسا، کیا اے دین ہے؟ ایندا مطلب اے بے دینی ہے۔ لا الہ الا اللہ دا پتہ ہووے ہا تے غیر دے در تے بندہ جھکے نہ۔ او بنی اسرائیلی ہن جیڑھے موسیٰ علیہ السلام کوں منݨ والے، انہیں وی آکھیا، اللہ سیاں، ساکوں علیحدہ ملک ݙے تے لا الہ الا اللہ دی خدمت کریسوں۔ اللہ نے ملک ݙتے، فرعون کوں تباہ کیتے، دریا دے پرلے کنارے پہنچ ڳئے۔ موسیٰ علیہ السلام تورات دیاں تختیاں چاوݨ ڳئے، دیر نہیں تھئی، او سامری نے بچھڑا چا بݨائے۔ جیڑھے آہدے ہن توحید دا نعرہ مریندے ہن، او سامری کوں خدا بݨا کے پوجݨ شروع کر ݙتے نے۔ اللہ نے فرمایا، موسیٰ پوجݨ دی کر۔ موسیٰ علیہ السلام آئے، اپݨے بھرا ہارون دی ݙاڑھی پکڑ کے آہدن، توں جو اتھائیں آویں۔ آکھݨ لڳے، میݙی ننے منی۔ بندہ جیلے شرک تے آوے، اوندا سب توں وݙا نقصان اے تھیندے کہ او بندہ بے ادب بݨ ویندے۔ میݙی ننے منی، میں بار بار آہدا رہ ڳیا، انہیں میݙی نہیں منی، بندہ بے ادب بݨ ویندے۔ اللہ نے فرمایا، موسیٰ، میکوں بڑی تکلیف تھئی ہے، غصہ آ ڳئے، میݙے نال وعدہ کیتا نے لا الہ الا اللہ دا، ہݨ انہیں مصیبتیں سامری دی پوجا چا کیتی ہے، ہݨ انہیں کوں سزا ہے۔ خانپوریا سݨدے ٻیٹھے ہو؟ ہݨ انہیں دی کیا ہے؟ سزا ہے۔ اللہ کیا سزا ہے؟ فرمایا، فاقتلوا انفسکم، اے ہک ݙوجھے کوں قتل کرن تے اپݨے آپ کوں مکاون، ایہا انہیں دی سزا ہے۔ بھرا بھرا کوں مارے، پیو ماء اولاد کوں مارے، اولاد پیو ماء کوں مارے، ایہا سزا ہے۔ سن 1947 کے پہلے تساں اساں وی ایہو آکھیا ہا، اللہ سیاں ساکوں علیحدہ ریاست ݙے، پاکستان ݙے، تاکہ اساں لا الہ الا اللہ دی خدمت کر سڳوں۔ جیلے اللہ نے ملک ݙتے، پاکستان مل ڳئے، ریاست مل ڳئی ہے، پچھے آکھے سے مشکل کشا فلاں ہے، داتا فلاں ہے، غوث اعظم فلاں ہے، غریب نواز فلاں ہے۔ اللہ فرمیندے، ہݨ تہاݙی وی ایہا سزا ہے جیڑھی تہاݙے وݙیاں دی ہئی۔ کیا؟ فاقتلوا انفسکم، تساں وی ہک ݙوجھے کوں قتل کرو تے مارو۔ ݙسا، قتل ودھدے پن کہ کائنی ودھدے پئے؟ توحید سمجھو، دین سمجھو۔ اچھا، اللہ دے نبی ٻیا، آپ نے فرمایا نماز قائم کیتی کر، ٻیا زکوٰۃ ݙتی کر، فرمایا ٻیا رمضان دے روزے رکھے کر، فرمایا ٻیا، فرمایا بیت اللہ دا حج کیتا کر۔ اچھا، اللہ دے نبی کوئی ٻیا؟ فرمایا نفلی کریں تاں ٹھیک ہے، جے نہ کریں تاں فرضاں دی پابندی ضروری ہے۔ یار اللہ دے نبی، میرا وعدہ ہے تہاݙے نال، میں نہ نقطے برابر گھٹیساں نہ ودھیساں۔ لا ازید علی ھذا ولا انقص، میں نہ ودھیساں نہ، ایندا مطلب ہے گھٹاوݨ وی جائز نہیں تے ودھاوݨ وی۔ ٻولو ٻولو، جیڑھا ݙینہہ اچ پنج نمازاں نہیں پڑھدا، اے دین گھٹائی ودے یا کائنی گھٹائی ودا؟ ہیں؟ ایندا مطلب ہے دین دا منکر ہے، تے جیڑھا ودھائی ودے اوہی منکر ہے۔ نہ گھٹیساں نہ ودھیساں۔ ایہو وعدہ کر کے ایویں کنڈ پچھتے کیتی ہے، سواری تے ٻیٹھے۔ آہدے سئیں اجازت بخشو، جیویں میں دین سکھ گھدے، میں اپݨے پچھلے کوں وی سکھاوݨے۔ دین ہوسی تے امن آسی۔ کینجھی سوہݨی سوچ ہے۔ ایویں ونڄݨ لڳے۔ میرے نبی سئیں فرمائے، صحابہ، جے دنیا وچ ٹردا پھردا جنتی بندہ ݙیکھݨا ہووے، فلینظر الی ھذا الرجل، ایں بندے کوں ݙیکھ گھنو۔ نہ نماز پڑھی سی، نہ روزہ رکھے سی، تے ویندا کیا پئے؟ جنتی۔ ویندا کیا پئے؟ پتہ ہے کیوں؟ دین سکھݨ دی برکت نال جنتی بݨے۔ دین دے اتے رہݨ دا وعدہ کرݨ نال جنتی بݨے۔ اساں تاں سکھے کراہیں نہیں سے، اساں سکھے کراہیں نہیں سے۔ اللہ دی قسم ہے، جیڑھی اولاد بے دین ہے، پیو ماء ساری زندگی ݙردا رہ ویندے۔ اے کہیں ویلے بے عزتی نہ چا کرن۔ جیندی اولاد دیندار ہے، اولاد ݙردی رہ ویندی ہے، کتھائیں پیو ماء دی ساݙے ہتھوں گستاخی نہ تھیوے۔ فرق ہے کہ نہیں؟ جیڑھے ویلے دینداری آوے، جیڑھا بندہ ݙینہہ اچ پنج واری وضو کرے، منہ تے پاݨی دے چھٹے مارے، ترائے واری مارݨے پوندن ہک نماز تے، تے 15 واری جیڑھا چہرہ دھوئیجے، میکوں ݙسا، ایں چہرے تے تیور کیویں تبدیل تھی سڳدے؟ جیڑھا ݙینہہ اچ پنج واری وضو کرے، ایں چہرے اچ غیرت، بے غیرتی تے حسد کیویں آ سڳدے؟ حضرات، دینداری حل ہے تہاݙے ساݙے معاشرے دی اصلاح دا، دینداری حل ہے تہاݙے ساݙے معاشرے دے امن دا۔ اے اڄ دے جمعے دا خطبہ اہتمام کیتا ڳئے تاکہ احباب گرامی کوں پیغام ݙیویجے۔ آؤ، مسجداں آباد کرو، آؤ، اپݨے نالج اچ اضافہ کرو، قرآن کوں ترجمے نال پڑھو، حدیث کوں ترجمے نال پڑھو، سیرت دے پہلو پڑھو، نبی کریم دی زندگی دا مطالعہ کرو، صحابہ کرام دے نقش قدم تے چلو۔ جیڑھے ویلے دینداری آ ڳئی، اولاد اچ جی جی ادب آ ڳیا، سلام آ ڳیا، ساری خیر خیریت آ ڳئی، تے سمجھو اللہ خیر دے دروازے کھول ݙیسی۔ جب تک دین ہے تب تک خیر ہے، جب تک دین نہیں آوݨا تب تک خیر نہیں آوݨی۔ اللہ عمل دی توفیق بخشے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔